Êkiş semera û fayd û fêqiyê îman û emelê salih li axiretê ev ye dê mirov derecet berz û bilind dest xwe vehînî di beheştê de fadl û keremê Rabbil Alemin. Ev jî ni'metek e û keremeke Rabbil Alemin gel ebdê xwe diket. Û ev armanca kulî musulmanekî ye ku roja qiyametê daxilî beheşta Rabbil Alemin bît û o derecet berz û bilind bixwe li beheştê bi dest xwe vebînî. رب العالمين أمر جل وعلا إنه من يأتي ربه مجرما فإن له جهنم لا يموت فيها ولا يحيا. يعني حال شأن وكسي أي بيشتا لقاء رب العالمين رجع قيامته. كسك مجرم بيت يعني كافر بيت. سروي كفر وضلالة وشرك وبيدين ياخو بمري. وبشتا آخرت سروي كفر وشرك. بله. رجع قيامته جیوی کسی چیه؟ جهنمه. او توی جهنمه دا نامرید و ناساغ بید. ده حتی عذاب دا بید. خوزیاوی کسی مجرم یه ظالمی کافری بدین تمناوی و خوزیاوی او بس بمرید بله مرم دست ناکری. او مرنا که دنیای دال برمه تعال. و یعنی مرن هند مصیبت اکا مظنه. او مرن هنگینه دبیتا ایکش خوزی امیدت کافری. خو بس مرم دست کبید.